هڪ گڏهه جي ڪهاڻي. هي گڏهه تمام گهڻو سياڻو هو. هي جهنگ ۾ ٻيا جيڪي جانور ايندا ها ٻاهريان، انهن سان تمام گهڻي مستي ڪندو آهي. هي جهنگ ۾ گاهه چرندو آ ۽ ٿورا گهڻا فروٽ به کائيندو آهي. هن کي ننڍڙن جانورن چيو ته ڏسو گڏهه ڪيڏو وڏو آ ۽ اسان ڪيترڙا ننڍڙا آهيون. هڪڙو سهو، هڪڙي ڪمي، هڪڙو ڪتو هو. انهن کان پوء وري ٻه هرڻ آيا هن ڏي گڏهه ڏي. هنن گاهه ڏسي ۽ هنن کي وات ۾ پاڻي اچي ويو ته ڪيڏو نه سٺو گاهه آ، هي کائون اسان. هي اهو سوچيندا رهيا ته گاهه کائي ڏاڍو ڍؤ ڪنداسين. ايتري ۾ گڏهه جي اک هنن ٻنهي هرڻن تي پئي ته هي سوچي پيو ته هنن کي ڪيئن مان هتان ڪڍان. هي هرڻن وٽ پهتو ۽ هنن کي چيائين، اڙي توهان هتي ڪيئن آيا آهو؟ هرڻن چيس ته اسان هي سائو گاهه ڏسي آيا آهيون ته کائي ڏاڍو ڍؤ ڪنداسين، گاهه ڏاڍو ڀلو آ. گڏهه چين، توهان نٿا سڃاڻو ته هي ڪنهن جو علائقو آ؟ هي شير سنگهه جو علائقو آ، شير سنگهه جو. شير سنگهه کي سڃاڻو ٿا؟ ڪونه ٿا سڃاڻوس نه؟ ته پوء چپ چاپ هتان هليا وڃو. منهنجو ڪم توهان کي سمجهائڻ، باقي توهان جي مرضي آ، پوء ڀلي گاهه کائو انهي جو. هرڻ گڏهه کي چيو. نه نه، اسان هتان وڃون ٿا، هتي اسان کي هاڻي جان جو خطرو آ، اسان کي اهڙو گاهه ئي نه کپي، جيڪو اسان جو سر وڃائي. اوچتو اوچتو هنن کي شينهن جي رڙ ٻڌڻ ۾ آئي ۽ يڪدم جهاڙين ۾ لڪي ويا. گڏهه سوچي پيو ته مان ڪاڏي ڀڄندس، مان ته ڪاڏي ڀڄي به ڪونه سگهندس شينهن کان، چپ ڪري بيهي ٿو رهان. گڏهه ڊڄي پيو ڏاڍو ته ڪٿي شينهن اچي ته هرڻ به ڀڄي ويا مون کي نه کائي. ائين ئي ٿيو ته شينهن اچي پهتو هن وٽ. هي ڊڄڻ لڳو. هن کي شينهن چيو. ته هتي هرڻ آيا اهي ڪيڏي ويا؟ تو هرڻن کي ڀڄائي ته ڪونه ڇڏيو؟ جلدي ٻڌاء، مون کي بک ڏاڍي لڳي آ. گڏهه سوچي پيو ته سڌو ٻڌائيندوسانس ته هي کائي ڇڏيندن. هن کي ابتو ڏس ڏئي ٿو ڇڏيان. ته جيسيتائين هي ڳولين، تيسيتائين هو وڃي پنهنجي گهر نڪرندا. مهاراج، هتي آيا هيا، پر هن مهل ڪونهن ڪي. خبر ناهي، مان کي ٿورڙي ننڊ اچي وئي هتي، پوء خبر ناهي الائي ڪاڏي ويا هليا. صحيح صحيح ٻڌاء نه ته مان توکي کائيندوسين، ڪاڏي آ؟ ٻڌايان ٿو سائين، ڪاوڙ نه ڪيو، هن طرف تي ويا آهن. شينهن ويو هليو ۽ هرڻ گاهه مان نڪري آيا. پوء گڏهه کي چيائون. گڏهه تنهنجي وڏي وڏي مهرباني، اسان کي بچائي وڌي، نه ته اڄ اسان کي شينهن کائي وڃي ها. اسان جا ٻچڙا گهر تي ويٺا آهن انتظار ۾. ها توهان ڀلي هلو، مان هتي ٿورڙو وڃان گاهه کائيندس. شينهن گڏهه ڏي وري واپس موٽي آيو. هي گڏهه ڏي وڃي پيو ۽ وري گڏهه وٽ بيهي گڏهه کي چيائين. تو مون کي غلط جڳهه ٻڌائي. اتي ته ڪير به ڪونهي ڪو. مان سڄو جهنگ گهمي آيو آهيان. انهيء طرف تي ته ڪير به ڪونهي ڪو. مان توهان کي ٻئي هنڌ جو ڏس ٿو ڏيان. اتي هرڻ پڪ ئي پڪا هوندا. هرڻ آهن انهن تي اعتبار ناهي. ڪيڏي مهل ڪٿي آهن ڪيڏي مهل ڪٿي آهن. توهان کي مان ٻئي هنڌ جو ٿو ڏس ڏيان. مان هاڻي ڪاڏي به ڪونه ويندس. مان هاڻي هتي ويٺو آهيان. هاڻي مان توکي به کائيندس. هرڻ نه مليا ته مان توکي به ڪونه ڇڏيندس. گڏهه کي خيال اچي ويو ته ڪو نمونو ڪيان. گڏهه نمونو ڪيو. توکي وري ڇا ٿيو؟ منڊڪائيندو ٿو اچين. سرڪار، پير ۾ ڪنڊو لڳي ويو آ، پر لڳي ٿو ڪو زهريلو ڪنڊو آ. تمام ڏاڍو به ٿو سور ٿئي. پير ۾ تمام گهڻو سور ٿو اچي، مان کوڙي نٿو سگهان پير زمين تي. ڀلي تون منڊڪاء، پر مان توکي اڄ کائيندس، مون کي بک ڏاڍي لڳي آ، منهنجو شڪار به تو ڀڄائي ڇڏيو. سرڪار، مون کي تمام گهڻو پير ۾ سور به ٿو اچي. مان ڊڄان ٿو تون مون کي کائيندين، پنهنجي ٻچن کي کارائيندين ته ڪنڊو ڪنهن جي وات ۾ نه هليو وڃي ۽ ڪنهن کي ڦاسي نه پئي. هنن کي زخم ڏيندؤ ٻارن کي ٻچن کي. توهان پهريان منهنجو ڪنڊو ڪڍو، پوء ڀلي توهان مون کي کائو ۽ پنهنجي ٻارن کي کارايو. مان ته ڀڄي ڪونه سگهندس نه توهان کان، توهان کي خبر آ. شينهن سوچ ڪئي ته ههڙو تازو گڏهه، ڀلو گڏهه مون کي ڪٿي هٿ ايندو؟ اڄ هن کي کائڻو آ. هن جو ڪنڊو ڪڍان ٿو، ڪنڊو ڪڍي ۽ پوء هن کي ماريان ٿو. پوء ٻارن کي به کارايان وڃي سڄي گهر کي کارايان. پهريان مان تنهنجو ڪنڊو ڪڍان، پوء توکي مان ماريندس ۽ توکي کاڌو ڪندس پنهنجو. سرڪار، توهان منهنجي پويان اچو، توهان مون کي ڀلي کائو پوء پهريان منهنجو ڪنڊو ڪڍو، مون کي ڏاڍو سور پيو ٿو ٿئي. صبر ڪر صبر ڪر اچان ٿو، مون کان وڌيڪ منهنجي ٻارن کي بک لڳي هوندي. هائي هائي اڄ ته مزا ٿي ويا گڏهه کائبو. سائين خيال سان ڪنڊو ڪڍجو ڌيان سان ڪنڊو ڪڍجو ڪنڊو تمام خراب آ. گڏهه شينهن کي لت هنئي ۽ شينهن وڃي ابتو ڪريو هيٺ زمين تي. هن کي ڏينهن جا تارا نظر پيا اچن. شينهن ذري اٿي پيو بيهي ذري ڪري پيو پئي. هڪڙي هنڌ ويهي رهيو. هن شينهن کي سٺي سيکت ڏئي ڇڏي. شينهن کي چڪر پيا اچن. شينهن گهمڻ ڦرڻ جهڙو ڪونه هو. ماٺڙي ڪيو هڪڙي هنڌ ويٺو هو ۽ گڏهه خوش پيو ٿئي ته هن کي لت مون سٺي هنئي آ. مان هتان نڪري وڃان ته هن جو ڪو ٻيو ساٿي نه اچي.